Dira, dira. Diyan ka nakashoot ah. Patay. Lalamig yan. الله أكبر الله أكبر أشهد أن لا إله إلا الله أشهد أن محمدا رسول الله حي على الصلاة حي على الفلاح قد قامت الصلاة قد قامت الصلاة الله أكبر الله أكبر لا إله إلا الله. Live pala to. Ah, wala nang hangin. Pwede nang tumira dito. Wala nang hangin. Oh! Uy, tan mo. Yun! Ba! Lalim.